چہ کلانچی لبز ءَ چہ دیما اتکا و بلوچانی یک کوہنیں و قدیمیں ہند و جاگہے بوتا و سندھ ءِ مختلفیں جاگہاں بلوچ آباد انت و ما اگاں لہتیں جاگہاں نام بگریں، ٹنڈو جام ایں، ٹنڈو اللہ یار ایں، ٹنڈو آدم ایں، ڈگری، کلر شاگ ایں، میرپور خاص ایں، سانگڑ ایں، دگہ حیدرآباد بی، دگہ بازیں ہند و جاگہ ہستاں۔ نوں مارا اے چارگی انت کہ آہانی زبان و آہانی کلچر و آہانی تاریخی لڈ و بار چہ وڑا بوتا و انوگیں صورتحال آہانی چہ پیم ایں و آ ایدگہ زبانانی اثر، اردو بی یا سندھی بی یا چہ پیمیں اثر ہستیں یا وترا سروائیو کنگا آہانی زند ءِ معاملات و حالات چون ایں، اے بابت ءَ شرپدار ما بحث و تران کنیں۔ ہمے سرحال و بنگپ ءِ بابت ءَ مئے دو مہمان ساڑی انت و ما اے مہمانانی اہل لیکاں شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں کہ آہانی ہم اے تجربہ و زانت است انت۔ مئے اولی مہمان انت واجہ ہوتی خان صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ واجہ ہوتی خان نبشتہ کارے، تاریخ نویسے ہم ہستیں و خاص کر سماجی و چاگردی معاملاتاں سرپدیں و خاص کر بلوچ ءِ ایز اے قومی حوالہ درد و احساسے ہستیں۔ و سندھ ءَ روت و کہ سیاد و وارثے ہم ہستیں، کلر شاہ آئی مزنیں سیاد و وارثے ہستیں، سندھ ءِ مختلفیں جاگہاں۔ تو ما آئی ءَ اے حوالہ جست کنیں کہ سندھ ءَ بلوچانی چے صورتحال ایں، اے بابت ءَ ما بحث و تران کنیں۔ شرمنداں، دگہ مہمانے، آ ہم چہ کلر شاہ ءَ، مطلب سندھ ءَ چہ آؤکیں مہمانے و آ نشتہ، آ ہم ہمود ءِ معاملاتاں سرپدیں، سماجی کاراں ہم ہواریں، گوں ما ساڑی انت، نور محمد ہوت۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ نور محمد ہوت ءِ تعلق چہ سیادی کلر شاہ ءَ ایں و آ ہم سماجی کاراں بی یا قومی کاراں بی و سماجی، چاگردی و تعلیمی حوالہ گونیں گوں وت ہم یک اسکولے ہم پچ کتے، اودا نودربراں یا وانینی و آ اسکول ءَ چلائینگا ایں تو آئی معاملاتاں سرپد ایں۔ شرپداراں، ما بندات ءَ ہوتی صاحب تئی نیمگا رویں۔ انچو کہ ما گپ ءَ اتیں کہ بلوچ دنیا ءِ کنڈ کنڈ ءَ آباد ایں۔ و بلوچانی کوہنیں تاریخی و کلچرلی حوالہ ہم بلوچ رچ و ازگار و سیر ایں۔ و سندھ ءَ بلوچانی مزنیں دور آبادی بوتا، آبادی و انو ہستے و مزنیں سفرے بوتا۔ تو سندھ ءِ مائیگریشن یا سندھ ءَ بلوچانی آہگ، خاص کر کراچی، میرپور خاص، سانگڑ، اے علاقہ، تو اے حوالہ پشدری بابت ءَ چیزے اگر شرپداراں سرپدی بدے۔ سر، دراصل اش انت کہ سندھ ءِ مردم بلوچ کہ شتگ، آئی وجوہات دو ایں۔ یک وجوہ ایش انت کہ قحط سالی۔ جی۔ بلوچستان، مطلب مونسون کہ سے رینج توکا نہ ایں، آ زون توکا نہ ایں۔ جی۔ ٹوٹل بلوچستان، سوائے سبی یا گنداوی چیزے ایریا، یک دو تحصیل ایں، باقی ٹوٹل بلوچستان مونسون رینج توکا نہ ایں زونگا۔ ہمے واسطہ قحط سالی دا بیتا، 7 7 سال، 8 8 سال ہور نہ بیتا۔ و مردم مجبور بیتگاں برواں کسے مائیگریشن بکناں۔ جی۔ چونکہ سندھ اور پنجاب آباد بیتگاں، اودا دریا سندھ ہستیں، سرپد بئے نا؟ تو بلوچ شتگاں ہمودا۔ دومی وجہ کسے جنگ۔ جنگ۔ کہ بلوچاں یک دو قبیلہ یک وھد مت ہر وھد جنگ کتا۔ گڑا آ کہ نزورتریں قبیلے بیتا، گڑا آئی ءَ لڈتا شتا وتا پناہ کتا جاگہ۔ تو آ ہم سندھ ءَ شتا زیادہ۔ پدا نعیمہ مہجور ءَ کسے بی بی سی ءَ گا یک پروگرامے کتگ ءَ زمانگے شیر دریا ءِ نام ءَ۔ شی کتاب شاید ہم رسی بازار ءَ۔ آئی ءَ ہمودا چہ وت سفر شروع کتگ کہ دریا سندھ کجا شروع بی۔ تاکہ یہ آتک ٹٹہ اتک۔ اے دوئیں نیمگانی آبادی ٹوٹل بلوچ ہے، تاکہ بیت ٹٹہ ہے نا۔ جی۔ بلے ادا آیگ وجہ گیشتر ہمشاں کہ قحط سالی اور نہ بیگ، دومی کسے جنگ۔ سیمی بتا بندرگاہ کراچی ہوں اثر مطلب ہمیں وجہ نا، روزگار تلاش ہے نا۔ روزگار تلاش ہے۔ مردم کہ استیں شتگاں سندھ ءَ یا پنجاب ءَ۔ اچھا، ادا یک فرق کیا بلے؟ جی۔ اے کہ بلوچ سندھ ءَ آتکگاں، اے ہمیں دو وجہ آتکگاں۔ بلے آ کہ پنجاب ءَ شتگاں، آئی وجہ پہ دگری۔ آئی وجہ اش انت کہ وقتی چاکر اعظم ہمایون ءَ سپورٹ کن، رو دہلی ءَ، چونکہ آئی برات معزول کن۔ کئیت ایران بادشاہ گورا کہ منا تو سپورٹ کن کہ من وتی پدا کسے تخت نشین بباں دہلی ءَ۔ گڑا ایران حاکم چاکر اعظم سرا خط لکھی، لیٹری لکھی۔ آ خط انگہ محفوظ ایں، ایریں کسے کئی کرا؟ ذوالفقار کھوسہ گورا۔ جی۔ سندھ کسے گورنر ہم بیتا۔ آئی بچ کسے دوست محمد مزاری کیئر ٹیکر وزیر اعلیٰ ہم بیتا۔ اوشی کاغذ انگہ من گورا سیو ایں، ایریں۔ تو چاکر کہ روت ایشی ءَ سپورٹ کن، اود رو، گڑا ہمے وجہ کہ تو لشکر منی ہمراہ بیتگے، منا سپورٹ کتا، ما پدا وتی حکومتی گپتا۔ گڑا اے ایریا درست الاٹ کن چاکر ءَ داں۔ ہاں۔ مطلب ست گڑھ ءَ چہ بگر جھنگ، رحیم یار خان، ملتان وغیرہ، اے ٹوٹل کسیں آبادی ءَ چاکر ءَ داں۔ ہاں۔ نی ہرچی کہ رند بھی پنجاب ءَ رو، چاکر ہمراہی ءَ رو ہما۔ ہاں۔ پدا چاکر اے درستاں وتی قبیلہ سرا تقسیم کن جاگہ۔ ہاں۔ پنجاب ءَ روگ ءِ وجہ ہمے بیتا۔ ہاں۔ پنجاب ءَ وہ چیزی جاگہ کہ سرحد ہم، مطلب 5% یا 7% بلوچ ءَ، اسپیشلی بنو۔ لفظ بنو کہ استیں، اے بانو بیتا۔ اچھا، بانو بیتا۔ جی ہو۔ بانو یک جنینی نام بیتا، بلوچ جنینی ہے۔ تو آ مطلب بگڑتا آتکا بانو بیتا نا۔ ہاں۔ او تاکہ گوستگیں سرکار دورا بنو ایم این اے ہم بلوچ بیتا، آئی ایم پی ہم بلوچ بیتا۔ جی۔ بلے اودا یک چیزے ہستیں کہ اودا زبان بدل بیتا۔ ہاں۔ سرائیکی۔ ہاں۔ پنجاب ءَ یا سندھ ءَ کہ بلوچ نشتہ سرائیکی گپ جاں۔ ہاں، یا سندھی گپ جاں۔ یا سندھی گپ جاں۔ بلے سرائیکی سندھ ءَ پنجاب ءَ مشہور ہے کہ بلوچانی زبان ہے۔ ہاں۔ باقاعدہ ہاں۔ بلوچانی زبان آئی گوشاں سرائیکی ءَ۔ ہاں۔ بلے ہما بلوچی کہ چہ مکران اسپیشلی شتہ، ایرانی مکران ءَ چہ بگر یا ای مکران ءَ چہ بگر، ایران شہر ءَ بگر، تا دیمپنگو، ای کراچی ءَ سندھ ءَ ہر جگہ شتگاں، نہ شاں وتی کلچر یلہ داتا، نہ شاں وتی ثقافت یلہ داتا، نہ شاں وتی پوشاک یلہ داتا، نہ وتی رسم رواج یلہ داتا۔ ہاں۔ ای ایریا مردماں۔ ایران شہر ءَ بگر تا بیت کسے آواران ءَ، ہاں۔ دوئیں مکران ءَ۔ اشاں وتی ہر چیز ہما وڑا داشتہ، ہاں۔ انگت ءَ ہستیں۔ باقی بلوچاں نہ، باقی بلوچاں وتی زبان ہم یلہ داتا اور وتی کلچر ہم یلہ داتا، وتی ڈریس ہم یلہ داتا۔ جی۔ بلے اے ایریا ءِ کسے مردماں وتی زبان ہم داشتہ، وتی کلچر، وتی ثقافت و درائیں چیز تنی وتی داشتہ و ہما وتی شباب ءَ گوں موجود ہستیں۔ جی، جی۔ تو پرچہ کلر شاخ نام وغیرہ، کلر شاخ ءَ ما سک باز شتگاں، نور ہوت زاں، ما، منی ناکوزات کی بھی سیادی ءَ۔ اودا تر روئے ترا ہما کوہنیں بلوچی یاد کایاں۔ ہاں۔ روچی یکے ترا پنڈی بدلی داں، شام ءَ اوکشی پوشی منی گورا مہمان، اوکشی باندا منی گورا، اوکشی۔ یعنی وتی ای چیز برقرار داشتگاں۔ ایون بیجار تک ہم ہستیں اودا تنے دینا، سیر کنا، بیجار ہم کنا، ای یعنی رسم رواج ہم وتی برقرار داشتگاں۔ اور نزدیک گورا ہر چی کہ مدرسہ ہستیں دینی، ای ٹوٹل کسے ہیں، ای مخلوق، اسپیشلی می کلر شاخ مردم زمیندار مئی، ہر سال مدرسہ گندم دیں۔ فری آف کاسٹ نا، ہاں۔ دو گونی، چار گونی، پنچ گونی۔ مطلب، ای مخلوق ءَ وتی زبان ہم پاریزتا، وتی کلچر ہم پاریزتا، وتی ثقافت ہم پاریزتا۔ جی واجہ، باز جوان، ما ترا گیشیں ہم جست کنیں۔ جی شرپ دراں، بحث و تران بوگا ایں، تو سندھ ءِ خاص کر بلوچانی لڈ و بار و آہانی جہمنندی و آہانی انوگیں جاور حال ءِ بابت ءَ تو لازمی کہ یک قومی دومی علاقہ آباد بی یا قبیلے بی یا ٹکے بی، تو اے دگہ قوم ءِ یا ٹک ءِ اثر باں یا آئی ءِ زبان ءِ سرا آ وتی زبان ءَ داشت نہ کن یا اے دگہ زبان ءِ بالادست زبانے بی تو آ وتی زبان ءَ دومی زبان ءَ پرموشگ بوت کن یا آئی ءِ سرا اثر بوت کن۔ تو اے معاملات بلوچ ءِ ہست انت کہ بلوچ ءِ وتی علاقہ ءَ انگو وتی زبان داشتہ، بلے سندھ ءَ و پنجاب ءَ سرائیکی و سندھ ءَ سندھی زبان ءِ اثر بوتگاں۔ تو بلے درد و احساس وتی جاگہ ہست انت۔ نوں اگاں روبرکتی بلوچستان ایران ءَ بہ بی، آودا ہم بلوچاں فارسی زبان ءِ یا دیاں مزنیں اثرے ہست انت۔ بلے آہانی نند و نیاداں بگند، آہانی گپ و مجلساں بگند، تو آہاں وتی درد، وتی زبان ءِ گوما، وتی قوم ءِ گوما، وتی کلچر ءِ گوما باز است انت۔ بلے آہاں ہما ماحول و پلیٹ فارم و چاگرد ءِ نہ بوگ ءِ برابر انت۔ نورمحمد، انچو کہ تئی تعلق ہم کلر شاہ ءَ انت، جی، جی۔ و تو اودا سندھ ءِ بلوچانی معاملاتاں و حالاتاں صحیح مانا سرپد ئے، و تو گوں من گپ جت کہ تئی اودا پیرک ہمودا چہ اتکا و جی۔ آپ جہمنند بوتا، تو آئی بابت ءَ چیزے اگاں گپ جنے۔ جی۔ منتوار واجہ۔ انی واجہ ہوتی صاحب ہمشیں کہ سندھ ءِ تاریخ ءِ سرا مطلب بلاہیں چمشانکے دا کہ جی۔ بلوچ کجام کجام ادواراں و کجام سبب ءَ شتہ اودا جاہمنند بیتگاں و آباد بیتگاں۔ انی ظاہر ہے کہ بلوچ ءِ کہ تاریخ ءَ اگاں ما کمے دیمترا ہمیش چیز سرا گپ تران کناں کہ بلوچ ءِ تاریخی ادوار ءَ اگاں بچاریں گڑا وتی جند تاریخ و آئی ءَ ما درست سرپدیں کہ 8 ءَ چہ بگر 12,000 سال کوہن انت۔ بلے اے کہ چاگرد کہ ہمے خطہ ءَ ما گپاں مکران ءِ، مکران کہ البرز ءَ شروع بیت دانکہ برو ڈیرہ جاتا، اے یکیں خطہ انت۔ اے علاقہ و یکیں علاقہ انت کہ ہما ٹیما کہ مکران کہ بیتا، ہمے پوریں علاقہ ءِ نام مکران بیتا و اے علاقہ ءِ آک، اے علاقہ ءِ تب، اے علاقہ ءِ نند و نیاد، اے تب سجیں یکیں تبے۔ جی۔ بالفرض اگاں چاکر کہ بیتا، ایشی چہ پیش اگاں ما بچاریں کہ بلوچانی سرا، اول سرا ما انگریزانی دور یک بند لڈ بوجی بیتا۔ پدا انچو کہ ہوتی صاحب خانہ گپ جا کہ مطلب کھاد سالی وجہ چہ بلوچ یا بلاہیں لڈ بوجی کتا۔ ایشی چہ رند پدا قبیلہی کہ جیڑہ بیتگاں یا مطلب وت موتا رنجش بیتگاں، ایشانی بنیاد ءَ ہوں بلاہیں لڈ بوج کتگے و یک جاگہ یا چہ دگہ جاگہ شتہ جاہمنند بیتگاں، بلے ہمے خطہ اے بلوچ تاریخی لحاظ ءَ بلوچ وتیگ انت کہ البرز اے دیما بیا داں کہ سندھ دریا اے نیمگ بداریتی داں کہ برزا برو داں کہ ڈیرہ جاتا۔ اے پورے خطہ تاریخ نویس بھی مطلب اے خطہ تابا، اے خطہ ایلا و اے خطہ موسم ہوں یکیں وڑا زانگ کننتے کہ اے مطلب علاقہ یکیں علاقہ ہیں۔ نی من کمے تاریخی حوالہ کایاں کہ مئے کلر شاخ بلوچ، بالفرض انی کہ تو ہمے شہر و بازارانی نام گے، ٹنڈو آدم، ٹنڈو آدم اصل بلوچی بیتا، مریے بیتا۔ ٹنڈو آدم، آدم اسے مریے بیتا، ہم بلوچے۔ کائیں ما ٹنڈو الہیارا، الہیاروں میرے بیتا۔ میر ٹالپور جو استیں اوتانی یک شاخے، ٹالپوراں سندھ تھا 134 سال حکمرانی کتا۔ ٹالپوراں حیدرآباد آنی بلائیں قلعہ بیتا، سجیں ایریا سندھے اشانی حکمرانی چیئے بیتگاں، ٹالپورانی، ٹالپور ہم بلوچاں۔ پدا ایشی ءَ چہ پدا اگاں بچاریں دومی شہر ءَ اگاں ما میرپور خاص، میرپور استیں کہ ہما کہ میر آں، میر ٹالپور آں، ایشی آباد کنوک ہم بلوچ بیتگاں۔ اگاں دیمترا بستر روان کنیں شہداد کوٹ کہ کئے، شہداد ہم بلوچی نامے۔ اے ہم شہداد چاکر چوک بیت۔ جی ہو، شہداد ہم بلوچی نامے، شہداد کوٹ اے ہم سندھ توکائیں۔ مقصد ہمشہ کہ دریائے سندھ ءَ چہ اے نیمگے اے دست زمین ٹوٹلی استیں بلوچے گیں و بلوچ ادا چیں ازل ءَ چہ قدیم ءَ جاہمنند بیتا، بلوچ اصل ءَ چیں بند بوج و لڈ بوج والا قومے کہ ایتاب ہمشیں کہ مالداریں قومے بیتا۔ ہما جاگہ کہ آئی دیتا منی مالے گو منی جندی کمیں سہولتیں و دلوتانی واسطہ کمیں سہولتیں ہمودا یہ لڈ بوج و بند بوج کنان بیتا شتا۔ باقی دومی گپ ہمشہ کہ میں کلر شاہ کے تاریخ کہ میں اتکا بلوچ کے اودے جاہمننداں، انچو کہ ما شمگو ساری گپ جتگا کہ اشانی تاریخ ہما 1932، 30 اچ شروع بی۔ پرچے کہ ادا مئے گورا بیتا باہوا خات سالی بیتا، 7 سال داں کہ ہور نہ بیتا۔ ہمدا چہ پد باہو، دشتیاری، کلانی، داں کہ پدا لڈ بوج کنان، پدا گوادر، گوادر چہ ملیر، ملیر چہ پدا دیما شتگاں اودا سندھا۔ اشی سبب چے بیتا کہ ہما ٹیما انگریز دورا اودا اشاں کانال سسٹم کہ مطلب ایشیا مستری کانال سسٹم کہ اشاں شروع کتا بیتا۔ جی۔ و پدا ایشیا چہ پد ریلوے نظام اشاں شروع کتا بیتا۔ بلوچ مئے کماش ہمودا شتگاں پہ مزوریا۔ ہاں۔ پاکستان ءِ اڈ بیگ ءَ چہ پیسر شتگاں اودا مزوریا۔ اودا مختلف قوماں مطلب کہ بلوچی قبیلان توکا چیں، اودا مطلب ہوت ہم ہستیں، رند ہم ہستیں، واڈیل ہم ہستیں، او میر ہم ہستیں، او ایشی چہ رند جدگال ہم ہستاں۔ ہرچ قبیلہ ای کہ اودا چیا آباد بیتا، مئے باہوا و دشتیاریا و کلانیا و اے دیما برزا، مطلب جکور نیمگا برزی علاقہ کہ ہرچ قبیلہ ای بیتا، درست شتگاں پدا ہمودا آباد و ہمودا جاہمنند بیتگاں۔ نی انی کہ تو دگہ گپے جا کہ مئے اثرات چی بیتگاں کہ مئے مطلب جی واجہ، ما ترا اثراتانی بابت ہوں گیشیں جست کنیں۔ مجلس ءَ دیما بریں شرپداراں، یک ہوشتے بریکے و پدا ما نور محمد ہوت ءِ اثرات کہ واسطہ آنی اثرات بابت ءَ گپ جنیں۔ جی واجہ۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، مراگش دیما روان انت تو مئے دیوان ءِ سرحال موضوع سندھ ءِ بلوچانی آبادی و آہانی لڈ و بار و آہانی زندگی ءِ جاورحالانی بابت ءَ انت و تاریخی حوالہ ہم گپ بوت و انوگیں جاورحال ءِ سرا ہم بحث و تران بوگا انت کہ آہانی زند، آہانی چاگرد، آہانی معاشرہ، آہانی کلچر، آہانی زبان چے وڑا ہست انت۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ ہوتی صاحب، انوگیں جاورحالاں تو چہ وڑ گندے؟ تو وت شتگے تاریخی بیک گراؤنڈ و پس منظر ءَ تو گپ جا۔ باز جاگہ وتی زبان ہم شمشتا و پدا بازیں سندھی زبان ءَ گپاں، باز سرائیکی زبان ءَ گپ جنگاں، بلے ہما درد و احساس وتی قومی حوالہ دنیگا قائم و است انت۔ و کراچی بلوچانی گیشتریں پدا آبادی است انت، اودا پدا اردو زبان ءِ اثر وتی جاگہ ٹھیک ٹھاک است انت۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ کمکی ما ترا چی پدا اوشتاراں۔ چہ کراچی مائیگریشن ہمے وڑا ہیں۔ او کراچی تب چہ ہرچی کہ مئی مکرانی کسے مردم ہاں۔ جی۔ آئی لہتی دگہ معاملے ہم ہستیں کہ ای آ وھدی نوکری ءُ غلامی ءِ ای معاملہ ہم باز جوانی ءَ گوں شدت ءَ گوں بیتا مکران ءَ اسپیشلی۔ تو ای مئی کہ استیں برات قبیلہ کہ ما اشاں نوکر گوشیں یا درزادگ گوشیں، ای گڑا ہمشانی وتی واجکارانی ظلم ءَ چہ کہ استیں وتا لڈتا آتکاں کراچی ءَ۔ تو اگر روئے کراچی ءَ، اشانی بلاہیں آبادی واجہ ہمشیں کہ اودا کہ استیں لڈتا آتکاں۔ لیاری ءَ گیشتر آباد۔ واجہاں سک تنگ کتگاں نا۔ کار بستگاں، ڈگار آباد کنے، چو کنے، فلان کنے، اے کنے۔ نے ادا آتکاں نشتگاں، او کراچی ءِ اولی آبادی وہ بلوچ ہے گیا۔ کہ ہما لفظ کراچی بیسیکلی کلاچی نا، کلاچی مردم بیتا ادا آتکاں نشتگاں۔ تو ہمیں، ہنی ہمیں روڈ کہ ہستے مائی کلاچی، اے امریکن قونصلیٹ دیما چہ دیم کلفٹن رو نا، KPT ءَ چہ۔ ادا ہم ہنچو کہ پیسرا نورا گوا، کراچی ہرچی کہ مئی قبیلہ بلوچانی آباد ہیں، آیانی زبان توکا سندھی ہم مکس ہیں اور اردو ہم مکس ہیں۔ تب ظاہر ہے کہ مارکیٹ زبان وہ تو اردو ہے نا، تو خامخواہ ترا اردو سکگ لوٹی تو بعد ہبر بکنے۔ او دومی نیمگا ایک دیمترا شتگاں، منا یاد نہیں، اے گور ہرانی شہر ہیں یا رندانی شہر ہیں، اودا گوشی کہ بلوچانی سندھ بہارگاہ ہیں نا۔ ہاں، بلوچانی سندھ۔ تو سندھ سرا کسے بلوچانی چاپ ہیں۔ ہنی ہم ہرچی کہ اودا سیاسی پارٹی ہستاں، سیاسی لیڈر ہستاں، ٹوٹل کسے بلوچ ہیں۔ مگسی ہیں، جکرانی ہیں، گوپانگ ہیں، لنڈ ہیں، یا کھوسو ہیں، اور بردی ہیں، برپت ہیں وغیرہ وغیرہ۔ اچھا، برپتانی، سوری، کلمتیانی یک مائیگریشنی وجہ ہم انترا گوشاں۔ کلمتی چون یک ایشی کہ چو محنتی قومی ہم۔ کاروبار حوالہ، بزنس حوالہ، درستیں چیزاں کا۔ بلے ایشانی یک بلاہیں جنگے ہم بیتا۔ اگر دشتا ای جاگہ یا تو کسی گوشنتی باگاڑ ڈن۔ باگاڑ ڈن۔ باگاڑ ڈن ءَ ایک قصہ مشہور ہیں کہ باگاڑی چوک رندا کپن تو رو کی لوگا پتری گوانزگ چیرا و گونڈ رو کشنتی۔